الجزائر هذا راكدين دوكا اللي بريك تقيم غادينا بلو لونطون. Très bien. Fin. Allez bien. الزلف الأول تكتم زوارو ثلاث ديني غوالي وين كيضرون نكوني ذاكي دي موريال ولاش الفوت اما كني دنام دي تمورت نوالا ذا شو تخدمم نتذاك وين تخدمم ياد ليموسيون سمحتي نكوني يدون نكوني نون نكون وينا سكرب وينا لا غدي توالين اما دي تمور الفراني اما دي تمورت كون وين نكوني نون اين تخدم من والد نكوني ذاك كنت تجارة نناد ولاش الفوط ويتشيلا الفوط اين تخدم دي تمورت نوالد اين لا تخدم من تبعيث نفرح يسون اوني فيار داتر الجيريا دوبي الموا دو فيفريي يغالغ الهيفا يغالغ يسم ماشي ذي الحياه دي تمورت البرانيين كذا الجزائريه الور الساقين نكون اقلاغ دي تمورت البرانيه اقلاغ دي مونريال الحمد لله نقارد نكون دي جزائريا يا نعرف تقروك نفرح يسون يوني فيار ديتر الجيريا الور اين تخدم دي تمورت كملتاس مي حذرت السيستماكي ويشروح على فاسيلمون ماذا قلا نتساع يجو دون لا بروفوكاسيون اي لا فيولونس حذرت عدني الزلف الاول عطينا الزلف الاول ثنمرت نكونوا ميدو سام وكذا كذا لي شين تيليفزيون كي ريبريزونت لو باب دونك اسنينير الي ان تي في اسنينير الشروق اسنينير النهار بليك اتى لو باب واكيد الشعب استدت في الميم الشعب ما تشيلو 12 نيك فوطين اذ لو باب لا تذاكيه روح ثدت في الميم لو فري باب كونوي سيتي شان دو زيغو دونك اتقيمم ذي لي زيغو اتقيمم كل ويكاديك تسل الكاشير اتقيمم كل ويكاديك كل تخلي سون ستورو وكي كارث مثل ذي الدل واكيد لو بيبل الجيريان اللي دور لو بيبل الجيريان du CRF دي فوتي les 12 votants ils étaient payés avec quoi? Avec du cachir, avec du sandwich. C'est une lâcheté ça, c'est une lâcheté. Donc le vrai peuple est ici, vive l'Algérie et le combat continue. On est avec vous les Algériens d'Algérie, on va pas lâcher, et merci Tanmirnoun. Azul Filaoun, salam alaikum. Je suis ici pour dire, vous voulez la démocratie, vous parlez, vous prenez la démocratie, elle est là la démocratie. Il est là le peuple, il est sorti, il sort depuis 9 mois, il vous dit non à ce système, non à votre mascarade électorale. Alors comment vous nous dites qu'on est en train de voter? Où sont ceux qui sont en train de voter? Pourquoi vous filmez pas ici? Venez voir ici le peuple. Vous voulez la démocratie? Venez parler au peuple. Restez pas cachés derrière vos murs et nous dire on veut la démocratie. De quelle démocratie vous parlez? Dites-moi, hein? On est ici, on va pas lâcher, on va gagner le pays, Inch'Allah. 1, 2, 3, vive l'Algérie. الزلف الاول كاين الدنيا كان باللي كاين تيدينا فوا اللي ظني بان لو 12 سافا يطر فريمون لا فيت مي لا فيت دو بوبل الجيريان على ما لا روح على تروحوا تبغضنا توقيت اسكو انا قابل ونسوي لا شغالين نار فير على ما تروحوا مع كلمه الله ميرسي تقبيلس لازم نهضر تقبيلس صافا الحمد لله والصحه رانا جينا اليوم باش نشاركوا مع الاخواننا وراني au lieu d'être en Algérie, je fais mon devoir d'être ici. 30 سنة فات البلاد jamais بعثوا لي une carte pour voter. Jamais ils m'ont envoyé quelque chose. C'est incroyable. ما راني فرحان بزاف. الشعب هذا كاع طالب الحرية وفرحانين وإن شاء الله بلادنا تسقم وهذا الشيء كاع واش رانا نديروا على جال ولادنا ولادنا. إن شاء الله بقى على خير الله يسلمك. Oui, ce que je voulais dire, malgré le froid, malgré beaucoup de choses, voilà, beaucoup de Montréalais, beaucoup de Québécois, Canadiens, ils sont là pour dire non aux élections. Donc,
Ils sont déterminés. Moi, ce que je pense, parmi les solutions les plus vite, il faut que Gaëd doit démissionner. Et puis, il faut libérer tous les gens qui sont de l'opinion politique. Puis là, après, on va parler des vraies élections. Autrement dit, tout ça, c'est juste un cinéma que le gouvernement algérien veut imposer à nous autres. Et puis, ça veut dire qu'on ne va jamais sortir du trou.
لا باش فيها سد الزرار ماشي شي الجزائر هذا راكدين دوكا اللي بريك تقيم غادينا بلو لونطون Très bien. fin